السلام علیکم، امید کریندا کہ تساں سب دوست خیر خیریت دے نال ہوسو۔ جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ میݙے چاہݨ والے جتھ رہن سدا سلامت رہن، آباد تے شاد رہن۔ ویورز، کجھ ݙیہاڑاں تک تساں جیویں ہی یوٹیوب کوں اوپن کریسو، تہاکوں کجھ اینجھا انٹرفیس نظر آوسی تے برداشت کر گھنو، کیونکہ میں بناوٹ اور مصنوعی خوبصورتی کوں پسند نہیں کریندا۔ میکوں جو اللہ پاک نے قدرتی طور دے اتے حسن ݙتا ہویا ہے، میں اونکوں محفوظ رکھݨ دی کوشش کریندا۔ تہاݙی اے ڳالھ بجا ہے کہ مجاہد بھئی تساں ہک سوہݨا جئیں کیپ گھن گھنو، او میݙے کولوں آلریڈی ہن پئے اور او میں پاوݨ دی وی کوشش کریساں انشاءاللہ۔ تے ویورز، اڄ میں تہاکوں اپݨے اس ولاگ دے اندر اپݨے وسیب تے اپݨے علاقے دا تہاکوں حسن تے خوبصورتی ݙکھلیساں۔ تے تساں جڑے رہسو میݙی ایں ویڈیو دے نال۔ اینجھے ٹائم تک اگر تساں میݙے چینل دے اتے نویں ہیوے تاں تساں میݙے چینل کوں سبسکرائب کر گھنو اور گھنٹی دے بٹن کوں دبا کراہیں ہر نویں ویڈیو اپلوڈ ہووݨ والی دا نوٹیفیکیشن تساں حاصل کریسو۔ میں اس وقت موجود ہاں داجل کنال دے کنارے دے اتے۔ تساں میݙے بیک گراؤنڈ دے اتے ݙیہدے پئے وے، پاݨی رواں دواں ہے۔ تاں ہر ہک بندہ منتظر ہا کہ پرندے کہکشاں اٹھن، بلبل دی سوہݨی آواز آوے اور زمین دے اتے سبزہ زاری ݙیکھوں۔ تے او وقت آ ڳئے، انتظار دیاں گھڑیاں ختم تھی چکین۔ داجل کنال دے اندر پاݨی چھوڑ ݙتا ڳئے، کیونکہ پاݨی اللہ پاک دی ہک ایہو جئی نعمت ہے کہ ایندے بغیر انسان دا رہݨ مشکل کیا ناممکن ہے۔ میݙے ویورز، میکوں سپورٹ کرݨ والے اگر فاضل پور دے نال تعلق رکھدن، حاجی پور، نور پور وچوں، تاں ویورز، تساں دے واسطے ٻہوں وݙی خوشخبری اور ٻہوں وݙی اپڈیٹ ہے کہ داجل کنال دے اندر پاݨی رواں دواں ہے۔ میں تہاکوں ݙکھلیندا ہاں، داجل کنال دے اندر جیڑھا پاݨی چھوڑ ݙتا ڳئے، اوندا رفتار اور او کتنی پاݨی ہے جیڑھا تہاݙی طرف رواں دواں ہے۔ ماشاءاللہ، ٻہوں زیادہ پاݨی چھوڑ ݙتا ڳئے داجل کنال دے اندر اور کسان خوشحال تھی ونڄن۔ داجل کنال دے کنارے کھڑے درخت وی ہݨ ٻہوں خوشی دے کنوں جھوم اٹھن، کیونکہ پاݨی کوں ݙیکھ کراہیں پاݨی دی وجہ کن او وی خوش تھی چکن۔ ویورز، دنیا میݙے اتے مذاق کریندی ہے، میݙے اتے مسخرہ کریندی ہے، میݙے اتے ہسدن تے کھلدن۔ اے دنیا اوں ٹائم تک کھلدی رہ ویندی ہے جیڑھے ٹائم تک بندہ کامیاب نہ تھیوے تاں۔ اور کامیاب وی اوہی بندہ ونڄ کے تھیندے اپݨے فیلڈ دے اندر، جیڑھا بندہ دنیا دے مسخرے کوں اس انداز دے نال جواب ݙیوے، اے میرے صبر تیری عمر دراز ہو۔ یا ݙوجھے الفاظ اے ہن، محنت خاموشی سے کرو، کامیابی تمہاری شور مچا دے۔ کہ ایسا شور مچائے، ایسا گہرام مچائے کہ پوری دنیا حیران رہ جائے۔ ویورز، داجل کنال دے اندر پاݨی چھوڑ ݙتا ڳئے اور جیڑھے کسان ہن او اپݨے رقبے کوں ہل مریندے پئن فصل کاشت کرݨ دے واسطے۔ تاں ماموں جان وی اتھاں کر ہل مریندے پئن۔ میں ڈیزل وغیرہ گھن کے آیاں، میکوں وی گھاہ وغیرہ رہاوݨے اور چاول دی فصل دے واسطے جو اوندی پنیری ہوندی ہے او کاشت کرݨ دے واسطے اوندی زمین دی تیاری کریندے پئے ہیں۔ میں وی اݙہیں کر ویندا پیاں۔ ویورز، ولاگ کس چیز کوں آہدن، او میں تہاکوں ݙساواں۔ علاقے اور وستی دے مختلف ایریے کوں کور کر کے اونکوں ویڈیو دی شکل ݙے کراہیں ہکی جاہ دے اتے اونکوں گھن کے دنیا دے سامݨے آوݨ، اونکوں ولاگنگ آہدن، اونکوں ولاگ دا ناں ݙتا ویندے۔ تاں اگر میݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ہک پیارا جئیں لائک اور ہک چھوٹا جئیں کمنٹ ضرور کریسو۔ تب تک میں ملساں تہاکوں اپݨے نیکسٹ ویڈیو دے اندر۔ اللہ حافظ۔